اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله القادر من الشيطان الغادر. بسم الله الرحمن الرحيم. وإذ غدوت من أهلك تبوئ المؤمنين مقاعد للقتال والله سميع عليم. وقال تعالى في مقام آخر: ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو يعذبهم فإنهم ظالمون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين، هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين، جواد صاحب الدرجات بر، دليل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج، ورحب الكف للمسترفدين، نبي الراحة الدهما فطوبى لمن لبوا وتابوا مصلحين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. أنت شمس، أنت بدر، أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري. أنت لا شك محمد، أنت مصباح صدوري. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري. أنت لا شك محمد، أنت مصباح صدوري. تر ہوئی باران سے سوکھی زمین، یعنی آئے رحمت للعالمین، یعنی آئے رحمت للعالمین۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ درس سیرت نبوی ءِ 61می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگا ایں۔ خداوند قدوس سے بارگاہ الوہیت ءَ الما عرض و التماس ایں کہ رب پاک مارا شمارا شر شر ءَ گوشدارگ و سمجھگ و سمجھائینگا چی بعد اہتمام گوما نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم رافت مجسم رحمت دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم واجہ زندگی مبارک ءِ مبارکیں نمونہ و طریقہانی مطابقا ہر رنگ و دروشما، ہر وشی و غما، ہر سکی و سوریا، ہر حالتا، سرا و ضرا، رب پاک مار شمارا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ مبارکیں نمونہانی پابند جوڑ بکن۔ اصل چیز عمل ایں، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ عمل ءَ چی فیصلہ بی کہ جنتی ہی یا جہنمی ہی۔ عمل انسان ءَ را عظیم الشان بنائینی۔ عمل ایں ہر ہما چیز کہ انسان ءَ را فرشتہاں چی بھی برزا برت کن، و عمل ایں ہما چیز کہ انسان ءَ را گوک و پس و ہرا چی بھی بدتر بنائیت کت کن۔ چمیشا اللہ فرمائیتا قرآن شریف ءِ توکا اے مردم کہ گمراہاں، ناسمجھاں، گپ نزوراں، بلکہ اے اولئک کالانعام، اے وہ تو جانورانی وڑا۔ اے تہنا جانورانی وڑا نہ، بلکہ اے بھی اتکا بل ہم اضل، اشاں چی بھی بدتراں۔ تو یعنی یک انسان اگاں عملا زیرو بہ بی، پشتا بہ کپی، تو ہر و گوک و مار و زوما چی بھی بدتر بی، ہمے واسطہ پہ ایشی خلاف جہاد بی، ایشرا کشگ بی، ایشرا جنگ بی، اے واسطہ یک مار و زومی کہ ایزا دیوکیں چیزے، آئی کشگ جائزیں کہ آ کہ آرا ہما انسان کہ ایشاں چی بھی بدتر بہ بی، گڑا بدرجہ اولا یہ کشگ جائز بی۔ بہر حال و بہر کیف، گوستگیں رندا چی غزوہ احد ءِ تبصرہ و تذکرہ بوگا ایں۔ غزوہ بدرا چی بعد بلاہیں معرکہ جو پیش اتک، بلاہیں آزمائشی پہ انسان، مسلمانانی واسطہ۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی واسطہ آ آزمائش، آ مشکل، آ پریشانی، آئی نامہ غزوہ احد۔ کہ ایشی توکا مسلمان یک نیمگا 1000 تیار بوتاں، 1000 جنگا گون بوتاں، 700، 300 مردم منافق رائے کپا چی واپس بو۔ 700 مقابلہ گوں 3000 مردمے گوما انت۔ 700 مردمے مقابلہ گوں 3000 مردمے گوما یک بلائیں مشکلی ہے۔ 700 مردم یکے تعدادا کما، دومی اسبابا بھی کما، سواریا بھی کما، اسلحہ بھی کما، جنگا اتکے سلاح گونی چون بھی۔ لیکن آفرینی مسلمانانی ہمتا، آفرینی مسلمانی شجاعتا، آفرینی مسلمانی دلیری، ہر رنگ و دروشم تیار بوتا۔ بہرحال، گوستگیں گپانی خلاصہ ہمیشہ کہ غزوہ احد شروع بو، پیغمبر علیہ السلام صف بندی کو، 50 مردم حضرت عبداللہ ابن جبیر رضی اللہ تعالی عنہ گوما ہما کوہ سرا نادینت کہ شما ای جاگہا بہ پہریزے، وتی جاگہا یلہ مکنے، ہمیدا بہ بے، ای جاگہ وتی یلہ مکنے۔ تو ہما مخصوص جاگہ کہ حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالی عنہ گوں 50 صحابہ گوں نشتگا، قصہ چو اے وڑا بو کہ جنگ بو، مسلماناں دلیری پیش کو، مسلمانانی ہمت و جرأت و شجاعت و دلیری کہ دیست، بزدلیں کافر تچگا لگتاں، جنی آدم تچگا لگتاں، ہر یکی پہ وت بو، کوہانی نیمگا تچگا، اینگو وانگور تتر بتر بوتاں، شنگ و شانگ بوتاں۔ کافر ہمے سمجھے ما لٹ وا، ما جنگ بوتاں، اشانی بلا بلائیں ڈڈیں سردار جنگ بوتاں، مین مردم جنگ بوتاں۔ بلائیں مردمانی جنگا چی بعد یک یکا اشانی بزدلی شروع بو، اشان جنگا چی تچگ شروع کو، میدان یلہ دیگ و خالی کنگ شروع کو۔ لیکن مسلمانانی دستا یک لغزشی بو، لغزش شا کہ عبداللہ بن جبیر رضی اللہ تعالی عنہ وارا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتگا کہ تو ای جاگہ یلہ مکان، وتی ساتھیانی گوما بنند۔ بلے چونکہ جنگ ختم بو، صورتاً جنگ ختم آ، مسلمان مال غنیمت یا جاگہ کنگا، ایشاں سمجھے جنگ ختم ہے، ایشاں گو ما رواں، ای روگا لگت۔ ناسمجھی آ، ایشاں ناسمجھی بو دستا، ای روگا لگتاں، جاگہ یلہ کو۔ عبداللہ ابن جبیر رضی اللہ تعالی عنہ گوشتاں، مارو بیائے، واجہ گوشتاں، ہمیدا بیا، ہمیدا بنے۔ بہرحال 40 مردم شت، 10 مردم بچت۔ دومی نیمگا خالد ابن ولید کہ اودا مسلمان نیا، یک لشکری گونتی، پشت و کائی حملہ کو ایشانی سر۔ اور واجہ چونیں کمان، واجہ سمجھتگا کہ پشت و کائی حملہ کنائیں واسطہ 50 مردمی داشت۔ لیکن ایشانی سمجھا کار نہ کو، جاگہ یلہ کو۔ عبداللہ ابن جبیر رضی اللہ تعالی عنہ گوں 10 صحابی ہموداں، ایشاں شروع کو حملہ، بلائیں لشکری، ای 10 مردم یا یک سجے شہید کت۔ مسلمانانی واسطہ حالات نو خراب بوت۔ فتح یابیں جنگ گوں شکستہ تبدیل بو۔ کٹتگیں جنگ گوں ہارا تبدیل بو۔ پشت و کائی کافراں حملہ کو، سک حملہ کو، بے وار و کائی حملہ کو، انچو حملہ کو کہ مسلمان بدحواس بوتاں، سک اضطراب شکار بوتاں، بے انتہا پریشان بوتاں۔ اینو نہ سمجھگا تاں کہ جنگا را چون کنٹرول کنگ بی۔ مسلمانانی توکا 10 اشخاص مبارکیں شہید۔ عبداللہ ابن جبیر رضی اللہ تعالی عنہ گوں وتی تمامیں دہیں ساتھیانی گوما شہید کنگ بو۔ باقی بچتگیں 40 مردم کہ لشکر توکا پترتاں، پشت و کائی خالد ابن ولید گوں وتی لشکر گوما مسلمانانی سرا حملہ شروع کو۔ مسلمانانی سر حملہ ء گوما گوں مسلمان بدحواس بوتاں، غم زدہ بوتاں، پریشان حال بوتاں۔ مسلمانانی وشیں حال گوں گما تبدیل بو، مسلمانانی کٹتگیں جنگ گوں شکستا تبدیل بو، مسلمانانی فتح گوں ہارا تبدیل بو۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ء دردانگیں، پروانگیں، تابعداریں، وفاداریں، جان نثاریں اصحاب کرام میدان احدا یک یکا جنان بوان، یک یکا شہید بوان۔ مسلمانانی حالات خراب بوان، حالات ناسازگار بوتن۔ یک سنتی یلہ دیگا، یک نافرمانی ہی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نافرمانی مسلمان ءَ بے انتہا مہنگائیں، سک گران کپی، ہچبر نافرمانی مکن، نفس پرستی مکن، سنت یلہ مدے، ہچ سنت یلہ مدے۔ ہر سنت توکا تئی واسطہ عزتیں، کامیابی، شان، شوکتیں۔ ہر سنت پشت دیگ تئی واسطہ رسوائی مان۔ ہر سنت پشت دیگ تئی واسطہ رسوائی مان۔ تو بہرحال ہر سنت توکا حکمت ہو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام 1400 سال ساری بیان فرمائینتا کہ شلوار پادگ گپی چی برز بہ بی، گپی ڈنا بہ بی۔ مرچی سائنسدار و زانتکاراں بھی قبول کتا کہ بھئی گپی ڈنا کنگ ضروری ایں۔ گپی ڈنا بی، شہ روچ لگی، روچ شعاع لگاں، شہ قوت رسی، صحت رسی، بلا بلا بیماریاں بچے، بلا شر شر طاقت تر رسی، قوت رسی۔ سنت کجام حکمت بیان بکنے، اے وہ الگ یک موضوعی۔ ہر سنت ایک حکمتی ہستیں، ہر سنت ایک رازی ہستیں، یہ الگ موضوعی۔ بہرحال، مسلمانانی حالات خراب ہوتا۔ جنڈا دستائیں حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ آرا۔ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ، حضرت مصعب آرا، حضرت مصعب رسول اکرم صلی اللہ علیہ وسلم شکل مبارک کے گوما نزدیک نزدیک کا، واجہ مشابہا، واجہ ہمرنگا۔ حضرت مصعب رضی اللہ تعالی عنہ کافراں حضرت مصعب سرا حملہ کو۔ اے پیما رسول اکرم صلی اللہ علیہ وسلم بارہا مشہور بو کہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہید کنگ بو۔ حضرت مصعب جنگ بو، گپ مشہور کنو کہ واجہ جنگ بوت۔ و چونکہ واجہ شکل نزدیکا، واجہ شکل مبارک چہرہ انور گوما اشی چہلا ملت۔ واجہ ہمرنگا، خلاصہ ہمیش اے کہ جنگ بو، شیطان یا بدبخت یا مشہور کو کہ واجہ جنگ بوت۔ مشکل حالت گوما، پریشانی عالم توکا، پریشانی در پریشانی، مصیبت در مصیبت، غم غم در غم، غم توکا دگے گپ یات، یک نشد دو شد، یکیش میساتی جنان بوانا، میدان خالی بوانی، میدان احد مسلمانانی ہونانی گوما رنگین بوانی، دومی نیمگا حالت کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہید کنگ بو۔ اے عالم گوما گوں، اے ہبر اشکنگے گوما گوں مسلمان بدحواس بوتن۔ کس نزانگائیں کہ آئی زہم کجا روگائیں، کیارا لگگائیں۔ بدحواسی عالم گوما ہر یکی ہمے گوشی، نوں منی زندگی ہچ فائدہ نی کہ وتی حبیب حفاظت کت نکو۔ ہر یکے ہمے گوشگائیں، اگاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات کتا، نوں منی زندگی ہچ معنی نی، ہچ فائدہ نی۔ لہذا نوں ما ہر رنگا شہید بیں، جنگ بیں، کس نزاں یہ زہم کجا روانی، بس روانی جنانی۔ ہمے عالم توکا پہ نزانتکاری مسلمان مسلمانانی گوما ہم مقابلہ کنگا لگتن۔ دگہ مصیبتے بو، مسلمان گوں مسلماناں جنانن۔ حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ پت، حضرت یمان رضی اللہ تعالی عنہ سرا تمامی مسلمان پر رتکگاں جنان انتی۔ حضرت حذیفہ کوکارائیں کہ منی ابا جان، ایشیا مجنے، کس کسگی نہیں، اضطراب عالمیں، بدحواسی عالمیں، جنان جنان داں کہ حضرت یمان گوں مسلمانانی دستا شہید بو۔ مسلمانانی واسطہ یہ حالات بے انتہا ترسناک و خطرناک و پرخطر اتن، لیکن قربان باتوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شانے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مضبوطی کوہ پیما اوشتاتا۔ ہر رنگا اصحاب پریشان حالن، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم مضبوطی گوما اوشتاتا، استقلال گوما اوشتاتا۔ اے واسطہ کہ تمام انبیاء شجاعت بوتگن، دلیر بوتگن، شجاع بوتگن، لہذا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم عجیب و غریبیں دلیری واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم احد میدان پیش داشت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اوشتاتا، بدحواسی عالمیں، 14 مسلمان واجہ چپ و چاگردا محافظن، ہپت انصارانی توکا و ہپت مہاجرینانی توکا۔ بعض روایت 12 نام کیتیں، بعض توکا کم و گیش نام ہم کیتیں، لیکن در حقیقت 14 مردم اتاں۔ لہذا ایشی توکا ہچ قسم اختلاف نہیں۔ 14 مردم واجہ سرا پانگا، بر یکی دو سے کاریا رو پدا واپس بی کیتیں۔ ہمے ٹیما اگاں دو مردم کاریا رو، نو یک مردم حسابی کن 12 بم، ای بیان کا محافظ 12 ہاں، آ وتی کارا کنن کاہاں نو 14 بم، اگاں نو یکی حسابی کن گوشی 14 ہاں، لہذا اگاں یکی 12 گوشی، یکی 14 گوشی، گپ ہچ قسم اختلاف و پرواہی نہیں۔ ای واسطہ کہ ای روایتاں توکا ہچ قسم تعارض نہیں۔ بہرحال، ہر رنگا 14 مردم رسول اللہ صلی اللہ علیہ وسلم محافظن، صحابہ کرام ہر رنگا وتی جانا دیگا واجہ حفاظت خاطرا۔ ہمے وہدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی اصحاب کرامانا ہمت دیگے واسطہ، جرات دیگے واسطہ توار جنگائیں، بیائے منی نیمگا، بیائے منی نیمگا۔ ای آوازے گوما گوم کافراں ہمے آواز را اشکو، آہاں ہمے سمجھے کہ محمد الرسول اللہ زندگ حیات انت، محمد الرسول اللہ ہمدا موجود انت۔ نوں اے بدبختیں تمامیں قریش مکہ دشمن اسلام انت، بلائیں ہجوم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جان سرا حملہ کنگے کوشش کو۔ ہر رنگ ایشن واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ و قتل کنگ فیصلہ کو، مرچی ضرور جنگ بی بی موقع ایں۔ اصحاب کرام انگر و آنگرم موقع نو، اے موقع دستا مرو۔ ہر رنگ ایشن کوشش کو کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مرچی میں دستا جنگ بی بی، بلائیں ٹولی ءَ واجہ سرا حملہ کو۔ قربان باتوں حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ ہمتا، قربان باتوں حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ ہمتا، قربان باتوں حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ ہمتا کہ چونیں قربانی، چونیں ہمت، وتی جانا را پیش کو، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم را ہر رنگیں تکلیف بچارینگے کوشش کو۔ ہر رنگا واجہ حفاظت کوشش کو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام آواز گوما واجہ فرمائیں کہ انت، کہ منی جان حفاظت واسطہ۔ واجہ فرمائیں کہ منی خاطر وتی جانا وتی مولا کرا بہا کن۔ اے اعلان گوما گوم، اے اعلان گوما گوم حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ پاد ات۔ اے اعلان گوما گوم دگہ پنچ انصار رضی رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین پاد اتکن۔ ہمے ہجوم کہ واجہ سرا حملہ کنگ لوٹگا، ایشانی دیما روان بوتن، وتی جانا قربان کنان بوتن، شہید بوان بوتن۔ دانکہ حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ ہم شہید بو، ہم جنگ بو۔ آخری عالمائیں تکلیف توکائیں، نکوکی جنگائیں، میدان کارزارا کپتا۔ ہمے عالما رسول اللہ فرمائیں، منی زیاد بن سکنا بیارے منی نزدیکا۔ اصحاب کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین حضرت ابن سکن رضی اللہ تعالیٰ عنہ را رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا آورت۔ حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ وتی چہرہ انور، وتی رخسارا زرت، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدمانی سرا ایر کو۔ ہمے گوشگا لگے، اگاں من میری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدم بی میری کہ وتی حبیب صلی اللہ علیہ وسلم جان حفاظت خاطرا وتی جانا را داتا۔ اے جان یک امانت مولا کریم۔ جان دی دی ہوئی اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق تو ادا نہ ہوا۔ حق تو اشی حق جند ادا نہ بوتا۔ جان جند مائی بوتا، جان اللہ امانت یا ما واپس داتا، ما چی کارنامہ انجام داتا؟ جان جند اللہ ہے۔ اگر ما جان داتا بھی اچ نہ داتا، اے واسطہ جان جند اللہ ہے۔ یہ اللہ امانت، اللہ امانت ترا من داتا، پرواہ نہیں، گڑا یہ گپ۔ اے گپ ءَ ہچ پرواہ نہیں، اے گپ ءَ ہچ قسمیں پریشانی ہی مان نہیں، اے گپ ءَ ہچ قسمیں غمے مان نہیں۔ اے خدا ءِ امانت منی کرا، بس امانت ترا من داتا، اے و دیانت تھی، وہ بایدیں بداتی من۔ اگاں داتا بلائیں کارنامہ ہی نبو۔ منی دیگ بھی بلائیں گپی نبو۔ اے منی دیگ بھی بلائیں شانی نبو۔ بلکہ منی ذمہ داری بوتا من بدینی۔ بس من داتا اے بلائیں گپی۔ جان دی دی ہوئی اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق تو ادا نہ ہوا۔ حضرت زیاد ابن سکن شہید، پنچیں انصار رضوان اللہ تعالی عنہم شہید۔ تمامی مسلمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم حفاظت خاطرہ دیما کنزانا بدبختیں کافر و کفارانی دستا یک یک شہید بوانن۔ مسلمانانی واسطہ بلائیں پریشانی عالمن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا کافرانی بلائیں ٹولی حملہ کنگے کوشش کتا۔ ہر مسلمان ایشانی تاچینگا کہ جندی شہید بی، ہر مسلمان ایشانی گلینگا کہ آ ہم شہید بی۔ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جان پر خطرن۔ اے وقت تچگے وحدا، اے وقت وتی جانے بچارنگے وحدا، لیکن محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم چو کوہ پیما اوشتات، ہمت گوما اوشتات، دشمن گوما مقابلہ فرمائیں۔ میدان یلہ نہ دا واجہ، ہچ قسم میدان یلہ نہ دا، ہچ رنگا میدان یلہ نہ دا۔ حالات ہچو خراب بوگا چی باوجود میدان خالی نہ۔ تمام انبیاء کرام علیہ الصلوۃ والسلام دلیر بوت۔ اور بزدلی یک عیبی، تمام پیغمبر، تمام انبیاء عیبا چی پاک و صاف و سلام۔ تمام انبیاء عیوبا چی صاف و سلام۔